سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو ڄڻ سو پٿر ٿيو وڃي. ها هتان جا سفيدا ٿا گهايو وڃن، ها هتان موتيء جون ڪليون به کڻو، هڪڙو گل مهر سندس چوٽلي ۾ هڻو. هو ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا، هو جا پنهنجي خوابن جي آ ساڀيا، هو اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي، جيڪا هٿ ڇا نظر سان ٺريو ٿي وڃي، ڇا چئون دل سان هو ڪجهه ڪريو ٿي وڃي. ڏينهن ڏٺي جا لٽيندڙ هٿيارن سان بلڪل اسان ڀي ٻڌا هن وڏا ڌاڙيوال مگر هو ڌاڙا هڻي ٿي دلين تي جو نظرن ئي نظرن ۾ ڌاڙا هڻي ٿي ملي ٿو نه سگهه هو جا مرڪڻي موهيڻي ڇوڪري سا وڏن وينٽريڪلس ۽ آرڪيلس وچ مان سڌا سائنس وينوسس تي هٿ ٿي وجهي مروڙيو ڇڏي ٿي والو هرٽ جا هو جا هر روز هڪڙي نئين ڍنگ سان دلين جا در ٻيڪڙيل ٿي اکوڙيو ڇڏي، ڏاڍن ڏاڍن جا ڇڪا ڇڏايو ڇڏي، هن کي ڀيٽيون ته ڀيٽيون ڪنهن سان ڀلا ڀيٽيون، جي ٿا ڀيٽيون خدا سان ته ڪفر ٿيو وڃي، سنڌ ورثجيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو ڄڻ سو پٿر ٿيو وڃي.